اي ثماثي سماثين ويقضى عندي توالين. السلام عليكم ورحمة الله. الزلف اللون مرحبا سيسون الارتزرار ان المغاربي تذيان تبو ساقين ادن تكميل فشي ضرون ذو قلنا له ساثين تمرت للزاير تزرام يعني دي ثاير ايقي تقف ووال فثفران تاقين تسلوي ثلاث دياسن ذي افريل 18 افريل زو جلاف و 19 اللان ويقضى دي قارن تيلي العهد الخامسة وستيلي يارا وكال كونديدان رديسن يعني باش تيلي يعني وقادر يسول لنا تيلي الاستمرارية لا كونتينيتي دو سيستيم اسكادي لي الكونديدا ياكي تيلي المفاهمة في اللاس يعني ان كونديدا دي كونسنسوس الا ام نوغ تورفع يعني لوت كلانيك تصري دي هضرن في اللاس ونوالا لافيرنين العسكر عند خمسة لي جينيرو يعني لي مقرنن شمنا الحبس دو كذا كيدي شخصيا وكذا تابع ان النار وسالتين تموت الجزائر خاص يعني تسيين الفهم من الحالة ذا شيء ضرون دي ثمورت لنا ولكن أسقسي إيدي تغالن أطاس ذا شيء ضرون دي ثمورت الجزائر كاس كي سباسون الجيري وفال الجيري دو كذا قاسي أدن سياد نفهم وكذين بقيون الحرمي دن عرض ساقي وكريتنا غن وكان ولا نسلاد قايت صلاح دي ثقرقي نبهد سالقوة يناد باللين ثفران ساقين كوني أرن حارف باش تعدين ذي الصفان ولا جين أمي إثي دينا يغال ذاغن بدوي وكذ مسلوح هضرون دنان باللي ونقبل لها أسيلي لافرود خسي كان زرب اللي لو كونترول يعني دي زانستيتيسيون لا نقفتو سنسن أمي يعني وجه أولا جي دونك أدنو غال أسكيا أون فري لوت كلانيك يعني ذي الوقت جي عند مقبل ثفرنت نزوج آلاف و 19 ثفرنت نسلوين تقدو ذا مقبل دنفذو ثدويل تنغ نحكنا دنسل التقرير ناصر مزاوي وادنو غالا نور تسقى مونت ثعليا تنتعسس تفرانين ندربل مازال تسراغي فصد قوين يعني تزدي تفران تنسلويث نزوج آلاف و 19 ديلين ذي 18 يفريل ايدي تدون امزونا كن صندوق الفوطي ساعة غزال ذي ثمورثنا ناغ امزونا كن تفرانين دي الزاير زديث تون باللي غشحال انتذي عدان اولا ذيوث ارتوفنا غفصاح هان جموعة دي اللاني ظلي غنتسقى متاكي ذي الزاير ثمان ناغت ذوك سنسو اللوراسي يحضري ثون غلاف نشراطي بلوح ياكذون غلاف داخل نور الدين بدوي نبلا ما نتسو غسل وين تسقى متاكي تنتعسس ذي ثفرانين عبد الوهاب دربال ثلاثة غيم ضبرنا كي عرضنا دفكن طمانات اي سارثيين اي خوفر اي وكنا دكشمن غارث مزيزل وكني غاد فكن الشرعية يتفران تاكي وذكسن شبهات دي تسيلين ذي الفوت اشو كان نحصى ذاك انت سقام وتندربال وتسعر خيران الكلافة ولا تساوي لاث ذك فاسنيس اي وكن اتسر ثيلاس يذكر كاس تحيلا اي دي تسيلين لوان انت فرانين ومذيا كان اين دي ضران دي الفوت ان البارلمان اقعدان دي زوجة لفو 17 اندن ولا عيناني غذي لي السنطر الفوت امش اي تسيلين تذكر كاس داخل اي سندياق غافي يجيغي ولا نسارثيين داكني مسلاين ثلاثة يمضبرنا كذا غبار سالدن أمين يسندوين أمان ألا دغمار نحصون ذاكن ماشي ذا صندوقك تختيرين يسلوين دي ثمورتنا لمعنى ذا العسكر ذاكن ولا نسارثيين غافي يجيغ ولا يغارض مع نزرزور سفوس أقاذي هجاني منسن هي وكنا ذدون ذي قففن مرحبا سيسون في كلتني ظن شكرا رافو لكي إذ ولم تخدميت ولت مثلا نصيرا من الزاوي أدنو غال وكذين في قيواني دنا عرض ساقي ذي الستوديو إلي كي دنا مسع زي عرام ذا قداش دي سرفيث يقول لاني كي دنا عسل ميني كمسع زي الزول في لك الزول نصار الزول مدوكالنا الزول إويذ تيري دي توالين الكثورة المغاربية تزرعت في السناث ثانمير تم قران المعرض نون فنوي غدي تكنا كثاونيت يوكنا دنف كتكتي وينا فين إذا توالي فين قلارون تمورتنا ثانمي ثيك مس عزي عرب إليكي نغضا قيد الستوديو يمثنا سليمان بن عديد أنا غماس كومنتاتور بوليتيك أسلم سليمان أغماس زول فلاك الزول نصار الزول كوي مسفي المغربي في السناث ثاني مرتي كاسلي من مثل هذا كذنا سالفرح مقارنة قلنا كنا غي مثنا غرز قيمة مارت ولا نتا ذا نغمس ذا غن ذا مغناس يعني ميليتون بوليتيك أرزقي على سلام ما ينخز الفلاي أزول نصر أزول كوبيدار دي توالين دعنا الأزول اللي زين فيتين كذا إلينا كذا
سلام عليك الرزقي جماعه سلام نون ادنو غالي يعني فاش يضرون قلنا نساتين كنت مرسل للجزائر التصيص سقسيني قلان يعني مازال راه ثلاث شهور اف يعني في تفرن تاجين اللي هم قاعدين يقارن باللي يعني تفرن تاجين لو كان الصح تمورث يعني يقفنا في الصح باقي نتث راي وجهن يعني عند غرث الحو ثمرتنا ولكن يزمى الحل ولاش اذا شاد داويت الفرنثاجين يعني 18 فبراير 2019 ام كريت ولي مساء زياره يعني الحاله راه تعيش ديك ثمرتنا ترى ما نتولي الحاله نتسارتي في ثمرتنا هذه الحاجه الحاله نطمطي على سوسيتي دي ثمرتنا الحاجه نظن الحاله انت دمسا غير النظام ما لدنا هضر في تفرانين اينما سمان تفرانين خاطر بور موا اون طونك يعني سيتويان ولا غير ذا شو تفرانين راه تسوجد نرتيد جو لاسيوم سي اون ماسكاراد ذيس ميكانيست في كان تفرانين سينو سي عدا شو وما سمان تفرانين نانت ذي تاريخ نتمورتنا سناث تيكال اذا لا تفرانين يصحان تفرانين تم زواروت سيتي لو ريفيروندوم 62 فين يعني الاستقلال نتمورث تفرانين تيسنات اذا صحان اذا كلان بروبر اذا كلان اونيت سيتي تفرانين 91 دونك دونك اسيغي سكوسني ارسا واش ذا شو اذا ديفكينن بلي كتمورثنا تريكي الصح تفرانين اندار ادفكان اوزم الشعب اندار اذا ريسبكتين اذا قدرون اوادن الشعب ان اذا يسكن دص حضغار الشعب نغ لو بوبل نغ لو سيتويان اكزيرس يعني سون دووا اي سون دووار دو سيتويان دو سيتويانتي دونك على حسب بواليك يعني تسواليض بلي ثفرين تاكيد يتسن خاصه كان نسلا يرافو الناس يرام الزاوي ديكس يعني دربالي قال لنا في سقامو يقل مع السا تفرانتي ناد باللي مقبل لها باش تيلي ريلي في كركاس تيلي كركاس على فرود ينبهد انغلاف الامور داخل بدوي وكذا انغلاف يعني تغذم في لا جوستيس ناد باللي نكوني نقبل لها اسكر السواليط باللي تفرانتي يعني وتخلف لها تفرانين قاعدين لي تمرتن ولا خرا بغيتي دي في الدن لا نويض بالك اذا قلنا بلوز او موان كريديبل كما راه والي وي ديك تسوتنين خرا بارفا جو مو دي اسكو سعان خرا لي زانفورماسيون اسكو سعان خرا لي غارونتي دي جينيرو خاطر ماشي لا بريزيدونس دي جينيرو بليك هذه دي انت بروبري اونت مي اتوندون بور فوار لا ماذا ادي فود لا كانديداتور بوتفليقه كلشي هذه يخسر بوتفليقه غادي يعدي كيل كو سوا امذان راه ديفدن دي ثمرتنا تاكي تم زواروت تي سناث لي مار الصح دي زيليكسيون بروبر دي زيليكسيون اونيت دغا صحرا دي ثلث شهور راه ديفكيني مانيس و كونديدا راه يلحو بمنظر ثمورا يقلان يكس عندي تراديسيون 100 سنة دو تراديسيون ديموكراتيك اسكواسنا عامين اذا خدم دي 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 كومباني اذا باش هكني هذا ديفد هذا ديفيد ومدان باش كنا ديفكيني مانيس بلي يزمان هذه سلحو تامورت دي السناث يهضروا بدوي يناش اون فا غارونتير يعني لو ريسبي دو لا كونستيتيسيون لو ريسبي دي لوا لو يعني ريسبكت تو ولكن يعني الى لن ماشي كان يعني هو بلي اون فا ريسبكتي ولكن لا قاد يقارن يعني بلي سي دي مناس اوسي بكراوي قاد يستخدمن في كركاس يعني كي فون اسيي ديتيليزي لا فرود كوم سيستيم ذا كي يقول لنا سقسي يعني التذويل تاعنا اسكيا اون سو مومون يعني ان كلون اكس عن لانتونسيون يعني دو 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 ادي خاطر ماشي الشعب راهي فرود دين ماشي سي لي انستيتيسيون كي ماشي يا با دانستيتيسيون دي ثمرتنا دي ثمرتنا ان يا با دانستيتيسيون il y a le commandement militaire Il y a la présidence, deux centres de décision. Et encore, la présidence, c'est un grand point d'interrogation. Donc, maintenant, si quelqu'un se dit la fraude électorale, c'est ce qui se dit, la fraude électorale. Mais c'est ce que je veux dire, Bedoui, au lieu de dire les élections, au lieu de dire les élections, je veux dire les haragas. Il y a le Facebook, la cause de haragas, tout ça. J'espère qu'on va en parler. Le général Gaïd Salah, يهضرت في ليزيليكسيون اسكو
Ça relève de ses compétences. Elle dit à les élections. Très bien. C'est le général de l'armée. C'est des menaces. Il y a des menaces. قبل ما يقدر سيري ثقيا النصار تنفكت تغنيت تم ديك نسي بليك الجورناليست برودكتور يوسف قسم يبضيها فور بي السلام مس سي رحمه ربي ونسير نصبر يتوشول تيس اسقسي كتو غالي نعرف اسقسي كان النصار تيملي ثلاث ديال لي دوك شنسو لوراسيا نديت شي حضار انا غلاف داخل بدوي انا غلاف نتغذمت نعرف نشرع طيب لوح ياكل وسق ياكل وين نعرف وين تسقموس نتاع السست علينا تنتفرانين فوالا نجمعني دابور حتى زوالا نجمعني فوالا نفكني الصور دو ليجيتيميتي باللي الدوله تعزمتي كلتاكيا ايوا كتحارب تيكركس نا في حيله دي تفرانين 2019 الميساج اللي بغات تساعد نصر بلا شك بغات تساعد غير هاد الاوبوزيسيون هو كتجبد تيكي دي تفرانين كي باللي كيورا دي زيليكسيون ليبري اونيت شكون زرب لك يثمر الجزائر كيحوت الفرانين اوزمير تر اتيلي تفرانين زديك دي ثمر الجزائر طونك اونزرا ثم زوارت اونزرا الفيشي الكترونال خاطر تقسم زوارو الجزائر وسعى الفيشي الكترونال ان دايل لو فيشي الكترونال وتعاين مض بليك يثمر الجزائر نو نافو با سكو نابيل لو سوفراج اكسبريمي على النصر هاد الناس تعرف ونسعى من قال الاصوات المعبره عنها وتنسعى هذه ثمر الجزائر 62 غير تولا سدوا الطبلة كي حوش شويه كي غفايا كينيا سي تا ميراكل ماذا قال لها تفراني 2019 هذا عديتي تزديك اتون دوني كو لي دوني كي قلنا كثورا سي لو كونديدا دو سيستيم راه يعدي ولكن ثكر كاس يعني ثكر كاس ماشي الشعب اللي خدم ثكر كاس سي با لو بوبل سي با لي فوتون كي فون الي يعني خدم لا فرود داكي ذوي كاد يتعسن في ثفران تاكي دونك يعني لو ساجي الي ديسيني بور لا ديمونستراسيون است كو لا يترفع في ثغير ياكين هضر دمامه في يعني لا كونديداتور نعلي غديري انت يعني انسيان جينيرال ليت بالك ينكلون ميم دي لا ديمونستراسيون qui soutient cette candidature. Est-ce que le message est destiné à ce que l'on est ? Ça m'étonnerait en Nassar. Parce que, il n'y a pas de conditions. Les conditions nécessaires, il n'y a aucun scrutin pour le jeunesse. Parce qu'il y a deux tours. Avec le sein, le vrai certain, il y aura deux tours. Oh, le Mauritanie, il y a deux tours. Il y a deux tours. Le message est je ne pense pas parce que les guerres, les moyens trafiquants de l'Idara, nous avons les moyens de l'Idara, c'est l'Idara, ou l'Idara, c'est dommage, c'est cette machine. C'est le RND, il est FNN, nous avons la majorité de 48 ULF. Donc, je pense que nous avons un peu عبد الوهاب دربال إقلاني ظلي ذا فوسي فوس نسوي عبد العزيز بوتفليقة كسيتونين لا كوندي دون 99 إميقلا ذي النهضة سينا كين يتفدى سوريف هذا منا بدوية لي زيليكسيون تفراني جوج لفوس 17 البارمو كتغيوانين نولا عام هي عدات هذا منا طيب لوح لا جوتي ساعة فوس ذي كركاس دونك تيكي مارا النصر تو دار ضيد علي غديري علي غديري تمثلت النظام لا بارتيسيباسيون دو علي غديري ا مون افي بون اي سا غاتي دي سوتينيس داخل لارمي سا تو تافي كلير يا بتي كلون اكس ما سان بتي كلون باسكو مازال هاد ونبعد وكنا ديا ان شوجمون يو ار ديا ان شوجمون مازال دي وكون يو ار ميزابار ماذا قال ليتا ماجور بيك دينا دارا ديك ديسيدين لا دانا مينوت يا ان شوجمون ديكيليب دونك تكركس هذه ليت الحيلة هذه ليت وتولي ضم كريفة بعد ما يفتدوا سلوية عبد العزيز بوتفليقة أرض في كل الشفر كتر فان كتر فان كت كتر فان سينك وليش أكيد قرأت إنه السين غير تورا يا أنسعارا أنسعارا أن يتدو الدروا عندها ثفرانين عديد دي زديك الوبوزيسيون 2014 شو شو السوتور السوتور مسقموش من تونس الشغر السلوي بوتفليقة أنا ويدي لين فيسو دارينا هذا سي سامبل ريفونديكاسيون يعني هو كيدا مديك أنا مشطوح لكن يا با دو فولونتي بوليتيك صور ويدي تفن تامور كي وكن ساعدين تابي غازكوا وساعدين تفرانين ذي زريك هذا فو يشعف في ليكسبيرونس 90 نصار هذا فو يشعف في ليكسبيرونس 90 يعارض يجي اون فورس بوليتيك ثايض اديس غير يعارض الخيار يكسع ثقيريه كي يعني
سليمان ونوال هاتو قال لا نادي سوالا باش هذه لي روبور دي زيليكسيون اسوخر نتفران تاكي سيك يا ان فري بروبليم الا ان فري بروبليم ثورا الي فاس ان فري بروبليم لو ريجيم لا سونتي دو بوتفليقه يعني ثاز مرثن وسلوين تكذو ذا ذو كيك جان يعني الخيار نو ذا بويا كي الي ليميتي لا نو قاد دي قارن يا ان اوتر كونديدا دي كونسونسوس ويزما الحل ويتسيدي يرا ان سانكيام موندا لا نو قاد دي قارن لو كلون يا كي يوالا باللي سي لوبورتينيتي او جامي باش هذه لاف الدل ديال مرثنا ادو غالا غرور كسليمان رزقي ما مرت عسى ما ينك ذيك النظام بغات نسال الراي. اه زول فلك يا حسين النصارى زول كو غادي تورين دونك افان كنا نفكر في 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 الدخمه لي زيليكسيون كينين 80 افان 2019 تكينين مواد افريل كينيا يا قنزر يوسي حاجه هذه ثمورها دي لي ليجي ما كوي لا نوتوريتير على حسب النظام كينين كونين ساعه تفرانين وتي انترا زديت سي امبوسيبل ديال تزديت باسكو لا يوني يحكم يحكم سي القوه يحكم سي لا فورس ويزمير راه غادي تجي لا فورس النظام على ديفون ديال لا سوسيتي ديال لوبوزيسيون هذا سيف كيحكم كوم سا كي كان كي سير لوبوزيسيون نيس القوه دونك كوني طونك و ديكي سارس القوه اللي يحكم سا ديال طونك لوبوزيسيون وتسعى راه القوه وكنا تنبوزي ان شونجمون يورا با دو شونجمون دونك سي لي زيليكسيون كيني بور موا سي با ان ايفينمون سي ان نوف ايفينمون دون تو لي كا دون تو لي كا سوا ادي عدي بوتفليقه نغ ادوين كيلكا ان بوتفليقه سا ديال اون بيرسون كي فا بروتيجي لي زانتيري دو بوفوار دو بوفوار دي كاست دو بوفوار يورا با اون اوفرتور سور لوبوزيسيون ثورا سي توت افي نورمال هاكا كي ثورا راك خدم من second des promesses. Ce n'est pas la première fois. Si on revient aux élections 2014, les élections 2008, les élections 2004, les élections même 99. Toujours, c'est la même cassette qui revient, c'est les mêmes règles. Mais, نناد باللي يمكن دنا القوالي وباللي الحاله اذا اذا الذي يعني لي شوا نو سون با انورم بارابور او ريجيم شوا دو ريجيم لو ريجيم ساعد دو شوا اي ا لانتيريور دو ريجيم يا دو فورس اكس اكسنال اون فورس سكات دامبوزي لو سانكيام موندا بور بوتفليقه ان طونك بوتفليقه البريزيدون بوتفليقه Ou en général, les personnes qui sont issues de son régime. Ça veut dire que les différents, les différents, les différents, les différents, les sont depuis 1999. C'est le produit du régime de Bouteflika. C'est des hommes d'affaires, c'est des ministres, c'est probablement des militaires, il y a un petit peu de tout. C'est-à-dire que c'est l'oligarchie qui l'a formé. Et là, oui, بالك ماشي فون بارتي دو سيستيم بالك هاتو لينا ديرو لي كارشين بوتفليق انا بروبابلمون انا لينا ودايلين بور بريزيرفي السيستيم يقدر هذا يخرب بوتفليقه سافا دير الفالي كارتي بوتفليقه داخل من ان كونديدا جديد سي با دون لو بوت دو سوفرير سور لا سوسيتي نا دون لو بوت دو فير ان اتلاك سي لا كونتينيتي دو سيستيم بور بروتيجي لو ريجيم Pour ça, parce que Bouteflika, à l'achat de Gouaknilho, déjà, il est malade, ça veut dire que c'est un homme finissant, ça y est, c'est-à-dire au Sahad chez Digouren. En plus, le système, le système ministre, il se met à Wethamour, à Rochtsar et tout ça. Donc, ces deux clans à Guinée, et que c'est à l'intérieur du régime. Mais l'ouverture sur la société civile, l'ouverture sur l'opposition, ça, où il y a Guinée, l'Ousmira, l'Ousmira, le régime ne donnera pas à l'opposition le pouvoir sur un plateau d'argent Moussid qui sera le pouvoir donc mais la candidature n'a l'air de général n'a l'air de suppose trois hypothèses soit à l'air de rien c'est un il a été préparé par le clan qui veut garder le système donc là Ismaël dit oui mais il ne fait pas ça dit Ismaël dit de la présidence il peut gagner les élections c'est une hypothèse mais il ne va pas faire un changement donc il va faire la continuité du régime donc c'est possible c'est une carte que le régime a préparée je ne sais pas tiens il a joué il est en train de jouer un scénario je ne sais pas et pourtant il faudra de Gaïd Salah il n'a de Bli n'a de Wali Qassahan مقال يعني اذا شو دينا عليه غدي ريد الى سي بوسيبل والناس وين اسمح لي سا سي دي سيناريو سا سي دي سيناريو كي سون طران دو جوي على غدي ريد بي جوي تروا الناس سوا سي اون ليفر كوم لي زوتر ليفر باسكو الناس سوا اللي بريباري بار لو ريجيم
en cas par exemple, c'est-à-dire pour remplacer Bouteflika, pour lui donner une certaine crédibilité, pour préparer. Mais Madagascar, par exemple, supposons, il va reproduire ce qu'il a fait Bouteflika, point final. Il va pas s'ouvrir sur la société civile, il va pas c'est-à-dire le système. Soit à te protéger, sinon il va t'éjecter. C'est comme ça que non, vous êtes libre. L'homme fort, qui a les pouvoirs, il fait ce qu'il veut, qu'il est nommé, soit Bouteflika pour un cinquième mandat, soit un candidat bis. Khatar, les traditions, c'est l'état-major, le Nassar. Donc, en 1999, Bouteflika a été désigné par l'armée. Il y a des gens qui ont été Tarb Ibrahim, Mouloud Hamarouch, ou les gens qui ont été des gens parce que des grands chambres ont été initiatives. Donc, il dit que c'est Gaït Salah. Gaït Salah, c'est un allié fidèle et la présidence. Où est-ce que tu as? Il y a l'alliance, la présidence, c'est que السلويت يقول لتا ماجور تثبوك لك كثورة بالعقلين والرأيو تثبوك لي أورا رسال فيها كثورة دونك علي غديري علي غديري أولا قالوا دي فوند كني لايتي سيتني بار جنرال توفيق تسير بعد يسيكو لي سنك جنيرو كي اون تيتي لي موجي فكي تمزوالوت ثي سنات لو كان لريج ماكنيا هذي يقول تيو تعميد هاي ثلاثة أربعة D'abord, le quatrième mandat était trop. Nous avons terminé la violation de la Constitution en 2008. Donc, ça m'étonnerait que CFCO, c'est juge de la FOSA Attache, nous avons freiné les thèses de Yanin, Marazarablik, télévision, on a l'UNTV, c'est bien. C'est bien. Je ne sais pas si tu as fait le Conseil constitutionnel. Donc, Rafael Guimara, tu as fait le Conseil. La pièce théâtrale, c'est une comédie. C'est une anecdote. Et on a qu'une anecdote. La pérennité du système. Oui, la pérennité. Il y a un jour. Effectivement, d'abord, c'est des candidats à la candidature. Donc, on a déjà, est-ce que je mets un temps de signature? Est-ce que c'est un jour? Voilà, c'est un jour les signatures. Avec l'aide du système, ils ont contrôlé le système, oui, problème, ils sont capables de voir, mais s'il y a une idée, voilà. Une élection, d'abord, l'élection, là, quand est-ce les conditions? C'est tout un ensemble de mécanismes. Une élection démocratique, d'abord, au tribunal, c'est là. Il y a deux mois et demi, M. Ziyar. Il y a 10 semaines, il n'y a eu aucun débat. Sur les mais tu connais le débat. Maintenant, le débat, c'est peut-être la dernière phase. La première phase, c'est très important le point de Slimane. Le fichier électoral, il a dit qu'il est mort. Donc, il s'agit. Mais il a la révision du fichier électoral avec, bien sûr, l'opposition. Avec où il y a l'ensemble des candidats à Etskin. Oui, mais pas d'Etskin. Avec les représentants des candidats à réédit nos élections. Donc, c'est la révision des fichiers électoraux. Tisnef, la création d'une commission indépendante. Wegi Derbel, le candidat était réellement indépendant. Et si en 2014, il y a eu des élections, il y a eu trafic. Chorley n'a pas dénoncé. Les élections législatives, il y a eu trafic. Pourquoi il n'a pas dénoncé les élections sénatoriales? Il y a des sièges qui sont des sénateurs. Pourquoi il n'a pas dénoncé? Donc, vous venez de dire que cette commission, c'est juste pour satisfaire un article de la Constitution. Il accorde une commission nationale de surveillance des élections, puis c'est tout. Donc, permettre à l'opposition d'activer sur le terrain, de travailler sur le terrain, de faire une question sur le terrain. Alors, c'est une fille d'un parti d'opposition, il y a une jmal. Ah non. Ou c'est une général. Ou c'est une général. Donc, c'est qui? Mais il a à tchidir sur les libertés. Tamours, c'est dans une situation de faillite générale. Mais c'est la faillite du système. Maintenant, c'est la faillite de Tamours. Une faillite économique. Il a 4 ans, machin, il a rendu, il est mort. Une faillite politique.
وجنارا يكفر نتسرفيت يقلويد إذا كخدم رايال موتي تسرفيت ما قلت لها شيس نخدم المواطنة يا أخي بغانا نقدشن ما قلت لها شيس نخدم أشاك فوا كان بارتي دوبوزيسيون الدي كان يواكن نادي في جيني مانيس ما قلت لها شيس نخدم من ليسان ديكا دونك ماشي دان كوتي أتغلق في الليبرتي أتغلق في فين يعني الليبرتي كوليكتيف انديفيدوال فين يعني نقدش نتسرفيت ما تغلق في النار نتسرفيت تي اورغانيز اون اليكسيون بوليتيك وتسميها على اون اليكسيون بوليتيك دونك الى سيت انسومبل دو ميكانيزم هو كاين لو كان لو سيستيم لي فرا ريالمون اديف دو سي دي سياغا ريفدو ريفيزيون دي فيشي الكتورال تم زوالوت في سنات سي لا كرياسيون دو كوميسيون اندرست كي اوبوزيسيون كرياسيون دو كوميسيون ريالمون انديبوندونت اي دي سي دي لوبوزيسيون اي دي غالي دي دي ريبريزونتون بوي دو كولا دي سكي ماتي دو لونسيان كوميسيون انا دار فاش كفوا انا تي سوجان اي تي ستراتا الف كن الوقت الى قن ماشي دي 40 يوم ناخذ 50 يوم عرف كنا كونديدا يوا كنا دي قدش نغا وانت تورز دعوده دي بي اكس عندي تراديسيون ديموكراتيك امريكان فرنسا غير سوجان نمسن اسقواس وقفلنا وقفل عامين وقفل باش كنا يفهم الشعب لو بروغرامينس نكون في كانك 30 يوم ولا 40 يوم دونك سا بروف بليك تسفد الموت في لقاء اللي يعدي بوت في لقاء باسكو جينيرال قايد صلاح يبغى اللي يعدي بوت في لقاء سيتو وي سا دير جو سوي توت افي داكور مي كاين هناك كيدينا مثلا الناس تعرف مي هي شو سكو كاين الناس بليك الحكومه كي وكذا هذا كيخدم دي كونديسيون دون vraie démocratie de vrai luxe ça il faut pas il faut pas arriver c'est à dire il y a pas de volonté politique ou lâche il le l'hukoumi ich ara la volonté pour y aller à الناس à une vraie démocratie il y a dès le début les hukoumi hakmen chi qwa c'est que blé kan ana nkhdem une transition vers une vraie démocratie et c'est la qasa as de comment se créer la société أتسفدن عبد العزيز بوتفليقة بور ان سانكيام موندال لانو كذا دي قارن وشتي ناس اللي مثلا يطيد طاس دي ثيدويلين باللي سي تان سويسيد بور لو ريجيم اذ واكي جان يعني طاس كذا يتبع سمحية كذا يتبع الامور دمور الناس سويسيد اوسي وي تورا سمحية سي بور سي في تفان دو كلون دي كوناس دي لو ريجيم يوكر باغ اكزومبل بوتفليقة مازايت جون مازايت صحاينس تلتا يخدم السانكيام السيزيام موندال السيتيام موندال سون بروبليم لو كرون بروبليم اكتوالمون لا بروبليماتيك في اكتوالمون السيستيم دونك اذا راه بليك سيتي ان اوب فينيسون اي نفا با فيفر جوست دواكي ميم الدعايه تفوق اللي يبي يلمر راه دي قارن باللي زعما الحال يعني اديو غال شاكي بخليل ما شاكي بخليل لو قال لي هضر باللي سا بو اتر لو شوا دو يعني دو سيستيم ولكن لي شوا ياكي اتصل دي قارن باللي سون ليميتي دي ثيغير ياكي سي بور سا واللي يعني في غند خيرا اللي كونديدا بالك راه يسخر من الحساب الا لا سمحي اكمل سمحي اكمل سمحي اكمل ولاش الكونديدا زعما راه يسخر من الحساب ديال الريجيم ماذا قال افغان اخذ من لو سانكيام موندا بور بوتفليقه بيرسون نو بو سوبوزي سليم سمحي حشمة نو ترى ماذا قال دي سي الموندا فريلي موسى سي اوتر شوز ماذا قال باغ اكزومبل يعاش يعاش في سيال مو دافريل يعاش هكا بروبليم دونك ما هو اسر خمس سكيم موندا بيرسون بو سوبوزي ماذا قال باغ اكزومبل خدمنا سكيم موندا بوتفليقه اديف ان كونديدا دو ريجيم ان كونديدا دو ريجيم جو سي با سي بوسيبل الناس قلت شاكب خليل سي بوسيبل كي كان دوتر جو سي با سي بوسيبل سي كونديدا ما كان درنا كاين سي بوسيبل بريبار ان كونديدا كوم عليغ ديري ابري تشكش من دير فاسون جو سي با ان تو ليكا الا كان خدم اون شوز دون نوتر تيت الحكومه لي زيليكسيون كاينين مواد افريل سوا بوتفليقه راهي وين سانكيام موندا اي ا مون افي 60 ا 70% باسكو ماذا قال لي كونديدا سا فيدير لي كونديدا بور غاني سون بروبليم سي سور اي سارتان سي دون لو كا او parmi raquels il se pose pas il ne se présente pas dans le, moi je crois pas il va se présenter il va gagner mais dans le cas nizan parak barakat wudilan wudilan va protéger le système glan hat ksani jeh dakhil le système donc c'est un candidat du régime ra yrohen voilà donc le régime nan kini ma conviction
ويصروا حاله لي زيليكسيون هذه روح الجهد هذه روح لا فورس دو لا سوسيتي لا نقدر نقارن باللي اولا لا نكاد يشك ولا رد قرض نولا ني غاك دي يو ان ديبا دي ثغيريا كين اسكر سوخرا le problème qui se pose, qu'il est en face, le régime, c'est la santé la détérioration de la santé de Bouteflika. C'est Bouteflika qui a essayé de magouiller avec une certaine opposition, avec Moukari, avec Hamas, pour donner la longévité pour le régime. Bon, le cinquième mandat, tout dépend de la santé du chef de l'État. Le canon, il y a 20, le 15, entre le 15 et le 20 février, parce que le dernier délai, le Conseil constitutionnel, c'est le 4 mars. C'est le 4 mars le début des dossiers. Donc, tu vois là, nous avons reconnu, c'est une médecine, Bouteflika Saadine, au-delà de avril 2019, Saadine, Moulesh, Nassar, c'est un théorique. Il y aura le plan B. Il y aura la boîte noire. Il y aura le plan B. Des choses, le plan B. Plan B est Guinée. Le candidat du système Nassar n'a pas été encore prononcé. Le candidat du système ne s'est pas encore prononcé. Deux mois et demi des. Bien sûr, tout est possible, Orson. C'est ça les régimes autoritaires, les régimes qui ont fait mention. Parce que je mets là qui dit quoi c'est dans l'opposition, il y a un intellectuel qui ne fait quoi c'est jamais de la vie. Donc ils vont faire. Et qu'ils y possèdent, ils ont fait quoi c'est une question de position, ils ont fait quoi c'est que je mets le candidat consensuel, il y a un Alim Beflis, il y a un Tiyitha en 2004, il y a un Tiyitha en 2014, à part. Les dernières informations d'Ifan Nassal, ça paraît qu'Ali Beflis, c'est un soutien, ça arrive le régime d'Iran. C'est ça, tu vois, c'est grave. En 2014, il y a un signal, à la fin de la semaine, les scénarios, parce que l'opacité du régime algérien à Arzqir, il y a un autre soit des chemins de guerre, où il y a un autre jeunesse. Il y a un état normal à Nassal, les élections présidentielles se préparent deux ans auparavant, deux ans en avance, avec des programmes, un délai programme, avec des exemples. C'est un farm de métier. Un exemple, c'est un farm de régler le problème de la jeunesse, de régler le problème de la santé. Il a carré ou que de n'avoir pas les élections. C'est une pièce théâtrale. Alors, le 19 avril, les deux, est-ce que là, tu connais les élections? Je suis un peu de là. Je fouillasse. Les élections législatives en 2017, 80% voté là. Il gonfle les chiffres. L'administration algérienne, il a marqué le ministre de l'Intérieur s'organise différemment. Nous connaissons 2019, mais il est une de Fontainebleau, c'est même l'Aqlia, les années 20, les années 30. D'abord, vous savez qu'il y a le Facebook, il y a le Twitter, il y a le fait d'être un chouch, un d'autres cas, c'est de la donc, il y a fait quelques dîners. Mais si on a tous les dîners, il y a un grand nombre de films, il y a un grand nombre de films, il y a un grand nombre de jamais pour le halem fagi et c'est l'opportunité ou jamais et l'opposition de gadi gvrana tbdlen يعني le système باش دالين اي غرات يدنا علاقه فيما انا غادينيني باللي كلشي غلاق النظام كي اوريتاج راه انبدل الحاله يعني pourquoi arriver à ce constat l'opposition c'était خير بوز مول الاوبوزيسيون نونس يف كان مرار نونس شد المرار يوقي يوني من الفرج المرادية من الناس الذكية في الزرارة المغاربية الناس من اللي عايكوا هما سوس الوي يواكني أن سوخار تفراني المعنى يسي ذا شو المعنى يسي ذا شو المعنى يسي أن كلونس داخل البوفوار يفغاني قيت اختياجي لو رابور النطر كلونس داخل البوفوار يوغيت دونك فيه قد حيوها ويكد ناس الياجي اللوت كلانيكي ما زيت لا هالدقيقة ينس مسلي ما زيت لا اللوت كلانيك الوبوزيسيون يثمون الجاد فرزا عمي فهونا في اللوح او عجب دو موا ادمين عطيني ترو موا ارثورا ومش فاهم نارا وملا نارا ايوا كان خلصوا تفونا فيك ان كومونيكي دو بويكوتي سات ماسكارات ميزا بار تي دينا بلاطو ياكي ميزا بار دو فورماسيون بوليتيك يوتت نجمعه زكا الجماعه يوتت بومي امنزو في فيريان يوتت فرحة سود مونسيف سو البويكوت لا ماسكارات داكي دونك وي كي نيرا اما قري يشوف هذا الفورمولير الا ايتي افيشي بار المستر انتيري يشوف هذا الفورمولير المقري بليك بس كنا كنيا لانتونسيون دو سو بورتي كونديدا دونك لوبوزيسيون اس بوسي كي دمون الجزائر خير بوز ما ونو نسيت فنا فوس او دافو يا غينيا اما سيكتي اخر اما سيكتي البرولونجمون دو كاتاريا موندا ونسعى على لوبوزيسيون دي تمون الجزائر اس بوسي كي لوبوزيسيون اتمش تاون ايوا كنيا ما ديبين نتيك ساعه تيك تيك الكونسونسيوس ما هو تسميكو دابور بوي غارسيت تسميكو رن
ثيكتي وين دونك افايا غينيا لي رابور دو فورس النصار سون تو فافور دو بوفوار نبغى نورس نبغي خاطر مازال ساعات لي ديورشيب بروبوزيسيون لو كان نكمل نقول ني ما زافران جو دو فور 14 سي اسم راكيني هي اللي راه ان بو دو شونجمون فيك البوفوار ادي سو بي ديكتي وي اس بو سيكي حياه كي حال دو موا ولا فوس يونيت نيغوسيي المراديه اسي قرا نروح غير تيكتي لو رابور يونيت نا يوا كاز دفكن اس دفكن الفورمول غور لي فين داخل هاد سات سوايع غفاكي لي سيليكسيون كان صار اذا عدي تكنسي هو البوفوار كي سوا سبوت فيك لو بوزيسيون سمحي لو بوزيسيون لو بوزيسيون C'est pas uniquement il y a le leadership, mais dans le leadership n'y a pas. C'est la majorité des personnes, un certain nombre de personnes, ils veulent s'intégrer à Rouen, le régime, ou quand de Sweden, les intérêts, parce que la majorité, parce que les candidats, qui sont là, la majorité des candidats, mais c'est des gens qui ont des candidats, ils sont d'ailleurs, mais c'est le grand gars qui a dit oui après la après la donc la majorité des candidats c'est parce qu'il y a des intérêts matériels économiques تروحون على اروينات دونك كاين اوبوزيسيون كيف سانتيغري وي لوبوزيسيون فضا بصح فضا يا اون اوبوزيسيون دي مورتنا يا اون اوبوزيسيون كي في دي لا ريزيستونس استيمان il y a une opposition de Mourtna c'est la raison oui c'est une opposition et vous faire des réactions il y a eu des réactions il y a eu des initiatives il y a eu des propositions Il y a eu des propositions. Pourquoi par exemple, Atel Mouatana, mais c'est l'opposition des Glandiers. C'est un exemple. C'est limité. Non, non, c'est juste d'accord. L'opposition, c'est l'opposition. Oui, c'est l'opposition. Je suis d'accord avec toi. Atel Touran, un idée dans le pouvoir, a réussi justement à un petit peu, sur la machine, il a domestiqué l'opposition. Par ces différentes participations à des élections. Il a congréné l'opposition. Il a congréné l'opposition, je suis d'accord. Je suis d'accord, mais il existe une opposition populaire. Rouhat el mest nchab, ehdrak el chab, atzra la véritable opposition. Il y a des votes contre la classe politique et le peuple. Est-ce que c'est ça? Quand la vote a fait du pitié, contre la direction des élections politiques et leur base. Je suis d'accord. Mais aujourd'hui, aujourd'hui, il y a cette opposition. Et c'est une opposition populaire. Qu'elle bouge, qu'elle bouge. Je suis d'accord avec toi. Je suis d'accord avec toi. Il a cette opposition. Il bouge. Il a caractère djoukène. Il a des le pouvoir pour être un truc de chroniqueur. Il a le rôle de soigner des chutes. Il a le pouvoir. Il a le FFS, il a proposé le consensus national. Personne ne l'a écouté. Attention, c'est une méchique dans l'espace. La maladie, elle est Il ne faut pas oublier le rôle du pouvoir pour casser l'opposition. L'opposition, que ce soit vis-à-vis de sa base, que ce soit vis-à-vis du peuple. Les mêmes erreurs, il y a le leadership à Bakadine. En plus de ça, je cherche le leadership. Il y a la majorité, il faut dire les choses telles qu'elles sont. La majorité, il y a des gens qui ont été intégrés au système. Il critique cette opposition. Mais il faut voir le terrain dans cette opposition. Les conditions ne sont pas. L'opposition algérienne, au lieu qu'il travaille avec la société, au lieu qu'il travaille avec le peuple, à mobiliser, il travaille avec le régime. Il faut dire les choses. Ce n'est pas toute l'opposition. Ce n'est pas toute l'opposition. L'ennouigad qui milite, l'ennouigad qui veut que les choses changent, mais ce n'est pas le problème avec le régime. Je vais vous donner un exemple. Nous avons, par exemple, des initiatives. Pour occuper le terrain, et c'est quelque chose qui est normalement la Kadilia. Des rassemblements, des Gaïs, des Alger, des Constantines. Aux Ndjinara,
aucun parti d'opposition n'a dénoncé. Voilà. Aucun. Il n'y a pas de solidarité. Il n'y a pas de solidarité. Voilà. Aucun parti. Or que l'initiative, le Mouatana, que je la trouve, c'est la meilleure. Rassembler toute l'opposition, il faudra l'ouvrir. C'est comme ça que voilà. C'était la meilleure, plus que meilleure de 2014. Voilà, c'était magnifique. Voilà, donc il y a Guinée, on dit d'ailleurs, mais pour quelle raison? À différence que, par exemple, je ne sais pas moi, par exemple, les mouvements sociaux, les médecins, les enseignants et tout ça, est-ce qu'il y a une solidarité? Non, les partis politiques, est-ce qu'il y a des partis politiques qui sont solidaires avec ça qui t'aime Zouarou. Mais allez, je vais le sujet. Non, un point qu'un. C'est des partis politiques. Artura, il y a une carte de bambleïsir au Sahara Chiglan de Garol. D'accord, mais je suis un peu. Or, aucun parti politique en Algérie, je ne vais pas dire le régime. Aucun. D'accord. Mais là, il y a des gens qui sont là. Ils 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 sont là. La majorité, c'est la maturité politique et en même temps, il y a beaucoup d'intérêts de matériels derrière qui divergent. Tu vois, Ali Benflis, c'est le Wenu Kavar, tu as la Al-Huriyet. Il était en 2014, il était en 2014. Parce que Ousmane a dit que le changement à l'intérieur du régime. Dil Mouhad a dit que le changement à l'intérieur du régime. Les partis politiques qui sont d'opposition, ils ont boycotté. Ils vont boycotter l'élection. Tant qu'il n'y a pas une volonté politique digne de son nom, il y a un mot à c'est pour légitimité. Même vis-à-vis de l'opinion internationale, c'est pour légitimer cette élection, cette mascarade, cette pièce théâtrale. Si bien c'est qu'il y a un leur souci, c'est la pérennité du système en Assad. Et au cas où les 5 ans, ils ont dit que c'était un peu plus tard. C'est pour ça que les 2014, il y a absence sur la scène internationale. Marat, il y a des gens qui ont dit que c'était un peu plus tard. Ils ont dit que c'était un peu plus tard. Ils ont dit que c'était un peu plus tard. Ils ont dit que c'était un peu plus tard. Ils ont dit que c'était un peu plus tard. خدمين لي زانتيرنس كان ومي سي تي اونبورتينيتي اد لعنك ادحلو بوركو با ادحلو نكراو ما زافرون جوج لا 14 سي تي اونبورتينيتي ادقيمني مالك ملان اي مو فرا كومينيكي بور او مو اسمح لي او مو بور البوجين البوجي شويه يا بوتيتر دي صوب شي طوح دي صوب اللي يورا اون شوس انديبوندون كي دان اكزومبل يعني علي بن فليس اي لا توجوريتي دو سيستم علي بن فليس تان اون فون نو نو زافي اوبليي كي لي تي بريزون لا كوميسيون اون 99 فوالا لا كومباني بوتفليكا اي لي تي سون برومي مينيستر اي لي تي دونك اس بو سيغي وي سي تان اون فون دو سيستم دونك لا بارت لو بارتيسيوناليزم ني كني نامشي سو دز مرس نسمي لا سي une maladie. Il sait pertinemment qu'il ne va pas passer. Mais lui, il participe. Il participe à une élection, peut-être. Des fois, c'est ce qu'on dit garantie. Parce que quand on voit quelqu'un comme Ali Ben, sincèrement, participer, c'est ce qu'on a une garantie. C'est ce qu'on a une garantie. Mais il est tout de suite. Je vais vous dire que c'est une question d'une façon ou d'une autre. Il veut légitimer le régime. Je ne sais pas. Lui-même, le système, il soit que ce soit des chefs, que ce soit à l'international. Le système algérien. Hadrat Jar, l'Américain, nous a rendu là.
حضرت جار فرانسوز رانا راه حضرت جار ديلوني وزرانا راه بلي لي زيليكسيون ديال مورتنا سي جوست اون ايماج كيل دون ا ليترونجي سي جوست اون فورماليتي يتسكن ا ليترونجي il y a la complicité Il y a la complicité des gouvernements comme l'Europe, des gouvernements comme France. Il n'est même pas ici des Saïdines, c'est juste une question de formalité. Exactement, il s'est à l'hakdak. Donc, c'est le problème, il n'y a pas d'élection. Tant que Bouteflika respire, c'est lui le candidat du système, c'est lui qui va avoir les 90%. Même avec un autre candidat du système, il ne s'est pas à ni la piste, ni le gouvernement, ni le Kin. C'est le candidat du système, c'est la pérennité du système. Et les preuves qu'il sera candidat, pour preuve que le système livrera réellement Mridin Ahmrouch, il faut changer le système de l'intérieur du système. Je crois que lui, il n'a pas pu changer quoi que ce soit. Ni de l'intérieur, ni de l'extérieur du système, d'ailleurs. Au moment où ils devaient le changer, ils l'ont mis de côté, les généraux l'ont mis de côté. C'est un petit grand système. C'est l'enfant du système. Ils ont un match d'Ini. Quand la lettre de Hamrouch, et j'aurais aimé qu'on en débatte avec Anas, la lettre de Hamrouch, elle était intéressante. C'est une lettre qui a rappelé. Ce n'est pas une lettre adressée au peuple. C'est pas une lettre adressée au peuple. C'est une lettre adressée aux généraux, adressée à Louis de Fontemours. Louis de Fontemours. Où il a raconté une scène. Lui-même, il le reconnaît. J'ai quand même dit qu'il y a des gens qui sont en Il fait son mea culpa. J'ai quand même dit par contre, l'autre, il dit que la lettre ne l'a pas fait. Mais Hamrouch, la lettre de Hamrouch, il est adressée aux généraux, il est adressée à ceux qui gouvernent ce pays. À ceux qui gouvernent ce pays. Et en même temps, il les a interpellés. Est-ce que Melmaka, c'est la faillite La faillite du système lui-même. Les hommes politiques comme Hamrouch, je dirais pas que c'est à RSN, mais ce n'est pas des hommes politiques. Ça veut dire que c'est 65 ans, les élections. Voilà, avec une lettre, dit que les Algériens, que c'est un système qui est en train de se faire. Alors, ça, on a 500 000 à chaque fois qu'on. فوالا دونك ماشي حشمه يونايتد حمروش راه زرا حمروش ال دي او ريجيم اقلي ذا غينيا جو اكزيست فوالا ما نقلت بغا ما تحوجني اقلي ذا غينيا جو بو اتا بريزيدون دو لا ريبوبليك فوالا نعاود خطي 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 سوني با افيك اون لاتر كوم سا دي سي اقلي ذا غينيا جو سوتيان با حمروش نحاجه ميل دي لا لاتر بوليتيك سي تو لاتر سيريو واش لا سيب لي فوالا فوالا ان بوليتيك هي ان فري اون بوليتيك وي غنرا 5 سنين 10 سنين با دي كران جور ان بوليتيك بارتيسيب كوتيديانمون على في بوليتيك تمورتينس اما الى ذي الحكم اما الى فرا الحكم لي كونديسيون فالاب و كان خمسه شرطي سي امبوسيبل دو براتيك لا بوليتيك اون الجيري سي امبوسيبل تو كون شعار ان سيستيم فيابل يوسيت شي شعب وي اتون ايت كمبيا لو سيستيم ارقين غايوب كي اتون ايت كمبيا هذا الزيكاتور سي بوليتيك تمورتنا معليش انا نتجر القضيه كمل الاول ولاش هذه زعف هذا غير زعف راه خاطر أنا بوليتيك حمروش ويعمر دي يهضر التلفزيون يعمر دي يهضر الكوميونيكاسيون نو مي اش اشو غار دو جنرال اشو غار ويا هضر جنرال ويا تسوي من ودي يهضر سي لي زونفون دي سيستم ودي يهضر اشو غار نو مي شي عنو ويلي سي دي هضر بالحمود يهضر التلفزيون مي يا دي تلفزيون يضون يا ازمر دي كتب ازمر دي دي جورناليست في كناي ناس نو مي سي هي انا بوليتيك راه يتصن خمس سنين ابرا دي ازر ما مازال عامين ما مازال شهرين لي زيليكسيون ديكر وين بور مو سي با طربي عندنا غلاف في مسالة النظام امكاد زهري الى قضية ولي ثفرن تاكي اسك ذي الحاجة ريف دلن يعني الحياة تيسنا ادنو غالم كي دنام يعني سي تانمو ايفينمون غدا نصار جو فيان دو لونتري سي تمورت صافي واحد 5 جور 6 جور قصران كي راكم دوكال جي في ان بو التور قصران كي راكم دوكال اكد ويد نسن ويد نسينا راه الدايري يتوالي دابور لا سيتياسيون سوسيالينس الى قد زر كي سو ديكراد دو بلوز اون بلوز اما دا خدام اما ماشي دا خدام في السنه الجزائري تولي اسكو لو ترافاينس لو بوست دو ترافاينس اي غارونتي خاطر مش هاد لازن وراويس يتولي لا ديفالواسيون دو دينار اذا كنت كملي شاك جور تروح دير القهاويه انت دير ما يفقيت ما تيجوزو ما ديرش البور انت تروح تظن لا ديفالواسيون دو دينار 1 اورو نظرا يبضوا واقيلا 22000 يبضوا شحال دونك Tu vois la dévaluation du dinar, tu vois la situation sociale. Et tu vois le nombre de pauvres, tu vois, de Tizi Ouzou. Et les rues de Tizi Ouzou, tu seras accosté au moins
par 10 à 15 personnes. Mazmarit aouno. Par 10 à 15 personnes. Degek dfk. La situation, l'ihala, il y a tchèchi ou dzeiri. Degek si le djihan n'irnin, a dzeiri n'y ksan l'occasion, la chance, a d'y khdun, migvra, a d'y dafa fil haqqis, et tsoufran la police. Mokokan les enseignants. Les enseignants, ils ont voulu faire grève par, légalement, pacifiquement. La ministre ne s'est pas menacée. Mais non seulement retrait sur salaire, truc, ceci, cela. Et bien sûr, la justice va déclarer leur grève illégale, comme d'habitude. Comme d'habitude, à Khatardeki, très vite, la justice sera instrumentée, il sera instrumentalisé, il sera directement fait une décision, dit que la grève n'est illégale, donc il y a risque de sanctions. Donc, Essegui, un homme politique, non, un parti politique qui va dissoudre d'une marche, souffrant la police d'armes, Bachatouat, et Inayer, il a été folklorisé par le système, attention, il a été folklorisé par le système. Je vous jure que personne ne parle d'élection. هضرنا في شحال سوا كيلو تشينا 45000 ولا 50000 هضرنا في شحال سوا كيلو جيربات هضرنا في شحال سوا كيلو يفاون هاثن دو سيدا هضرون او سان يعني الشعب الجزائري وكيل ذيني ولا رزق دوغ انا غرغورك مكرت توليض يعني لا بوزيسيون بدون ديريسك يعني با بويكوتي ليليكسيون يا بريزيدونسيال ولا شو قدران دي 2017 يعني فيك لي ليجيسلاتيف اند يو ام بويكوت يعني مقر مليح ام كرهت توليض لو كومبورتمون يعني دي الجيريان فيزافي دو سيت اليكسيون مي دي الجيريان لا ماجوريتي دو سيت اليكسيون اللي سيتي بويكوتي ابار سا ديبون دي ريجيون ما دمقي بار اكزومبل لي غروند فيل اون بارتيكولي لا كابيلي يا اون سيرتان ماتوريتي بوليتيك لي اليكسيون اي سون بويكوتي اون كابيلا 5-6% كي فوت نو دي فوا ميم با مي ابار تروح هذاك الشم دون لانتيريور دو بيي بور دي ريزون جو سي با كيني ابري فوالا سي يا لامبلونتاسيون دو بوفوار يا لامبلونتاسيون دي سيلول دو اف ال ان تو سا تسوين تروح بار اكزومبل مسيد لا تندوف سارتان مدية سارتان ريجيون كي لانتيريور بروبابلمون يا دي ريجيون بوكو بلو بوفر موان بوليتيزي voilà, donc il peut mobiliser Rachid Zemmour de voter à 50-60%. Je ne sais pas. Est-ce que le boycott, c'est le bon choix là? Ou est-ce que vous avez dit, non, au contraire, il a fait le choix de voter, il a fait le choix de voter. Il connaît une position valable. Est-ce un boycott, est-ce demander au peuple algérien de ne pas voter? Le lendemain des élections, est-ce que l'ex-président n'est pas illégitime? Il connaît une position valable. Mais. Voilà, donc déjà, La réalité du peuple algérien, le peuple algérien vit dans une précarité, il y a une merveille, une misérie, donc, malheureusement, je suis parce que il y a le divorce qui est venu, il y a aussi la classe politique, l'opposition, où ils sont là, à se profiter de la situation, et aucun à se redémarrer les forces qui sont là, c'est des choses que je ne sais pas, la Hukum a dit que même les gens qui sont là, ils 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 sont là,
باسكو نصار ونسترا مازال يستخدم لي موان دو ليطا يعني فاس مزيان ما ظافر دو ارين دي لو فلاني ست ماشي ليك جهد ليك نيفوي الحال تفوت 48 مونوبول 48 ولايه تحسو كي بلي اكنيزي ما واش الكون دي دوزان سيتي واحد ساعدين ساعدين دونك مشى مشى اسير ميلا قديليا يوكن ثمور نلزير اتسجل فريد وتروح غير لمن تلويت الامن تسلم تمورا تيجي لا ثان ميرتيك اسليب انا كما جوست المينوت كان انا صار خاطر دي سكوند الدهر دي سكوند يعني كي دقني يعني الشعب الشعب الى عمري فوطي الى عمري سفكان لا بارول اتفوطي ضد الحاجه كتفاين النظام ايزون توجور ترافيكي لي زيليكسيون ا تو لي نيفو دايور ا تو لي نيفو ثان ميرتيك فغير كان هاد التسمحتي خاطر جماعتنا يوسف قسام كي تان بروديكتور كي دعاني مانيس جوت التلفزيون ديال مرتنا السلام على جوستيس تخدم شغليس في لسيا فوربي ريغاردي جيسن د سفار البركه اي مولانيس دعني مدا كلنا ماسينيسا ميداني يديك الشركه كيس داك لي بلاطو سموتي مس هذا سيني غادي يربي تيون د البركه في لسيا فوربي يعطيك الصحه الدهر نتمنى سن ولاد نكوني ان شاء الله هلا جيس البركه سورتو يما سينيسا ينسن مليح حيت داك لي تيدي ويلين يتكيد كيد هرام كيد يعني سيت سكرتير يتكان وهذا الجيل الجديد نبوض الثغيرة في هذه ولت بوسا قد شكرا يمكن في جيهوني خاصة يمكن بالك يزعب في لنا شوية يمثنا هرس قلس نفكر الوقت إلى قل الحلوة قلنا سليمان شعر السجن نبوض الثغيرة يعطيكم صحة شكرا مساء عزي عربي قلنا نذكي كذا ناغذي البلاطو يمثنا هرسقي وكذا يمثنا سليمان يعطيكم صحة كون وين دا مثل لما وندينا كم باللي أنت لي تدويل أول نتل اليوم نبغى نصلى راين ونكون وين يعني خير السواليم سفرن تاكي نزوج على فوت 19 ذي الحاجه غري بدلن خيران ودي ثمورتنا غنا غير كمل امكن ولف قيم ندير هنا ربي السلام عليكم ورحمه الله ثمرتنا